أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. जी। ये यहाँ से वल्लदीन। والذين एक सेकंड वल والذين सर जब आप रिकॉर्डिंग में ना आ रहे थे अब ना एक आयत मिस करके इसलिए 230 234 से 244 तो आपने एक आयत मिस कर लिया والذين अच्छा। يتوفون जी منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن أربعة أشهر أشهر وأشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير ولا جناح عليكم فيما أردتم. أردتم به من خطبة النساء أو أكننتم في أنفسهن في آه. أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروا واعلموا أن الله غفور حليم. जी। لا جناح عليكم أن أن طلقتم النساء ما لم تمسوهن أو تفريضوا لهن فريضة ومتئوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم ये बात सुने, व इन तल्लक़तुमूहुन्ना है क्या वर्ड है? فإن طلقتموهن आगे पढ़ें, व इन तल्लक़तुमूहुन्ना। فإن فإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى ولا एक मिनट। वला तंसा। ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير حافظوا على الصلوات والصلاة والصلاة الوسطى وقوموا لله वक़ूमू लिल्लाहि।
فقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا ركبانا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون والذين يتوفون منكم ويذرون أخواجا أزواجا يا أزواجا أزواجا وصية وصية وص- وصية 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 لزواجهم لأزواجهم لأزواجهم متاعا إلى الحول غير إخراج فإن فإن خرجنا فلا جناح عليكم فيما فعلنا في أنفسهن من من معروف والله عزيز حكيم وللمطلقات وللمطل وللمطلقات متاع بالمعروف حقا على المتقين كذلك متقين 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 كذلك يبين الله يبين الله يبين الله آياته لعلكم تعقلون أعوذ بالله من الشيطان الرجيم सही जाओ के बैठो बेटा ऊपर पाँव ऊपर कर लो पाँव के नीचे ठंडे लग गए पाँव ऊपर कर लो दोनों بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت जी पढ़ें ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف ألوف حذر الموت فقال فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون पढ़ें ألم تر إلى فقال فقال لهم الله موتوا ثم أحياهم ثم أح जी إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم पढ़ें وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة जी من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه فيضاعفه له أضعافا كثيرة
والله والله يقبض ويبسط وإليه ترجعون. पढ़िए। ويبسط وإليه والله يقبض يقبض والله والله يقبض ويبسط وإليه ترجعون. जी। ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى. पढ़ें। موسى إذ अलम قال यहाँ से पढ़ना है ना, अलम तरा से। ألم تر إلى الملأ من إلى بعد الملأ إلى الملأ ألم تر إلى الملأ मला नहीं ملئ ملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا إذ قالوا ألم बस تر बस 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 बस। إذ जब सर पढ़ा قالوا रहे हैं देखकर ध्यान से पढ़ा करो, कहाँ से सर पढ़ा रहे हैं, सर को फॉलो करो। إذ قالوا لنبي له مبعث لنا ملكا نقاتل في سبيل الله. إذ قالوا لنبي له مبعث لنا मालिकन क्यों मीम के ऊपर खड़ा जबर नहीं है, मलिकन। ملكا نقاتل नका في नहीं, नून पर पेश है, नुकातिल। نقاتل في سبيل الله. قال قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا. जी। قال هل أس عسيتم قال هل أسبتم عسيتم أسيتم قال هل أسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا تقاتلوا بس بس تقاتلوا. تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد خرجنا من ديارنا وأبنائنا. قالوا قالوا وما لنا ألا ألا نقاتل नुका नहीं, नुको, कौफ मोटा क्या पड़ना है। हुआ है, क्या देख रहे हो पीछे बार बार, क्या है पीछे قالوا मुझे बताओ। وما لنا ألا نقاتل في سبيل الله क्या و- وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلم فلما كتب عليهم इधर देखो। القتال تولوا إلا قليلا منهم. जी। فلما كتب عليهم القتال تولوا إلى قليلا منهم والله أليم بالظالمين. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا. जी। قالوا أن فقال لهم وقال لهم نبي नबीयुहुम نبي नबी نبي नुबई नहीं, नबीयुहुम
نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أن बस قالوا बस बस। قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قالوا أن يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة يؤت سعة. من المال. قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم. जी पढ़िए। قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والله يؤتي ملكه من يشاء ملكه. ملكه من يشاء والله والله واسع عليم. والله एक मिनट। والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم। पढ़ें। قال إن الله वल्लाहु यहाँ से पढ़ें। वल्लाहु والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة. पढ़ें। وآل هارون स्टार्ट स्टार्ट से। वक़ाल وقالوا لهم نبين وقال لهم وقال لهم نبيهم नबई नहीं नबीयुहुम। نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك وآل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآيات إن لكم في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. إن في ذلك لآيات لكم لآية لآية لكم إن كنتم مؤمنين. जी सुनाए सूरत القارعة। القارئة بسم الله पढ़ लो। بسم الله الرحمن الرحيم. القارئة ما القارئة وما أدراك ما القارئة يوم يكون الناس كالفراش المنصوص وتكون الجبال كالإثم المنفوش كلا وتكون الجبال كالإهن المنفوش فأما من ثقلت موازينه فأمه فهو هاوية
فهو في عيشة راضية. راضي راضية فأما من راضية. ثقلت راضية راضية. راضية. فأما من ثقلت موازينه فأمه القارئة. ما القارئة وما أدراك ما القارئة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحدى المنفوش. القارئة. ما القارئة وما أدراك ما القارئة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحدى المنفوش. فأما فأما من من ثقلت موازينه فأمه فهو هاوية. في عيشة فهو في عيشة راضية. فهو فهو في في فهو في عيشة راضية. नहीं है सर ने 10 दफा तुम्हें في बताया है। عيشة راضية. राज नहीं है। راضية. आगे। وأما وأما من خفت موازينه فأمه هامية. وما أدراك وما أدراك ما هي. نار هامية. सूरत التكاثر पढ़े अल्लाहकुम التكاثر। ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون علم اليقين لترون ثم الجحيم. كلا سوف تعلمون वक्फ करें। ثم ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون علم ثم नहीं। اليقين. كلا سوف تعلمون वक्फ करें। तुझे करवाया मैं كلا तुम्हें। لو تعلمون علم अरे फिर वो اليقين. एक बाबा ثم كلا سوف تعلمون वक्फ करें। वक्फ वक्फ आते हैं यहाँ पे वक्फ आते हैं तुम्हें याद नहीं मैंने याद नहीं करवाई थी सारी सूरत दोबारा। ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين यकीन है। يقين यकीन। لترون اليقين لترون الجحيم ثم لتسألن ثم يوم لترونها आयत छोड़ दी। ثم لترونها أين اليقين. ثم यकीन नहीं है यकीन है। यकीन। ثم ثم लतुस يسألن يومئذ عن النعيم. बस तुम घर आओ और सबसे पहले आकर गेम को हाथ में पकड़ लो सूरतें ना अपनी रिवाइज करो। मैं अभी तुम्हें सर के बाद बताऊंगी। उस दिन बिठा के मैंने तुम्हें सारी दोबारा ये सूरत याद करवाई है फिर तुम उसी रिकॉर्डिंग पे ब्रोकन रिकॉर्ड पे आ गए हो अपने। सूरतुल असर सुनाए। والأسر. بسم الله الرحمن आगे الرحيم. देखो। والأسر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. सूरतुल हुमज़ा। همزة. بسم वैलुल الله. लिकुल्ली ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. كلا वमा لينبذن. अदराक وما أدراك ما هي. वमा अदराक मल हुतमा। وما أدراك ما الحطمة. نار هامية. नारुल्लाहिल मुक़दा نار الله الموقدة. التي التي تطلع على الأفئدة. تطلع على الأفئدة تطلع على الأفئدة. إنها عليهم مؤصدة. في عمد। في أمد ممددة. जी, इसकी प्रैक्टिस करें। ये कौन सी सूरत है सर। ये सूरतुल हुमज़ा वैलुल लिकुल्ली हुमज़तिल लुमज़ा। सूरतुल क़ारिया सूरतुल तकासुर और सूरतुल हुमज़ा। बच्चों का क्या नाम है उबैद। हाँ जी। एक बस की क्लास खत्म हो रही है आपकी क्लास स्टार्ट करते हैं सही ठीक। है। ठीक है। बस आप माइक। जी आप है ना। यहया मैं आगे नहीं दे रहा हूँ सूरतें।
आप इसकी पहले प्रैक्टिस करें, आगे जाएंगे फिर ये भूल कल जाएंगे। इससे एक सूरत सुन ले, फिर अगले दिन एक और, फिर अगले दिन एक एक सूरत करके सर इसको मैं याद करा। आ, नहीं अभी मतलब तो मैं याद कर, देखिए मैं रिवीजन भी करवा रहा हूँ ना, साथ साथ सुनता हूँ। रिवीजन भी करवाएं सर आप। अभी दीदी तुमने बैठे सर के बाद सबसे पहले सूरत याद करनी है, दी, नमाज पढ़ के सूरत याद करनी है। नमाज के अंदर भी सूरतें पढ़े ना, नमाज के अंदर यही सूरतें पढ़े जो याद की हुई हैं। ठीक है, ठीक है। आप इसकी प्रैक्टिस करें। मुझे दुआ दुआ कुनूत याद है आपको? नहीं सर, इसको नहीं आती दुआएं करूँ। तो वो याद करवाता हूँ मैं, और आयतल कुर्सी सुना दें। अल्लाहु ला इलाहा इल्ला हु अल हय्युल कय्यूम ला तअखुजुहु सिनतुन व ला नूम लहु मा फिस समावाति व मा फिल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़निहि यअलमु मा बैना अयदीहिम व मा खल्फहुम व ला युहीतूना बिशैइन मिन इल्मिहि इल्ला बिमा शाअ वसि'a कुर्सियुहु السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم। घर में दाखिल होने वाली दुआ सुनाएं। दाखिल की मतलब क्या है? अंदर आने की एंटरिंग एंटरिंग। अल्लाह अल्लाहुम्मा मम्मा इन्नी हेल्प नहीं करें, आप खुद से सुनाएं। ठीक है। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका खैरल मौलदी व खैरल मखरजी बिस्मिल्लाहि बिस्मिल्लाहि वलजना व बिस्मिल्लाहि खरजना व अलल्लाहि रब्बिना तवक्कलना। घर से निकलने की दुआ, लीविंग होम दुआ। बिस्मिल्लाहि तवक्कलतु अलल्लाहि ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। एंटरिंग होम दुआ, सॉरी, एंटरिंग मस्जिद दुआ। اللهم إني अल्लाहुम्मा اللهم افتح لي أبواب رحمتك। लीविंग मस्जिद। الحمد لله الذي अल्लाहुम्मा इन्नी अस्अलुका اللهم إني أسألك خير मिन المولد خير फضलिक। من فضلك। अल्लाहुम्मा इन्नी اللهم إني अस أسألك من فضلك मिन फضलिक। من فضلك। जी, इसकी प्रैक्टिस करें, जो जो चीज़ें आपकी कच्ची हैं, कमज़ोर हैं, उनकी प्रैक्टिस करें। ठीक है, ठीक है काफ़ी आज के लिए। जी। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू। बाय, टेक बाय, केयर। टेक केयर।